دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوئی، ساݙے چینل کوں مار جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر تے دوستاں نال شیئر کر کے اڄ کرݨ تے مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم گھر دے وچ تے کمرے وچ کھڑے تے ویندے پئے، اݙے دا ماحول ݙکھیندے، مصروفیات ݙکھیندے تے اڄ ساݙے ولاگ نال بڑے جڑے رہݨ، انٹرٹینمنٹ ولاگ تھیوݨ والے۔ ویندے اݙے تے موٹر سائیکل کھڑے تے موٹر سائیکل چیندے تے ولاگ دا ماحول ہوسی جیویں او پتہ اڄ کریندے ہیسے، ماحول تہاکوں ݙکھیندے ہیسے، ونڄ ملدے تے اݙے تے۔ یہ ویور موٹر سائیکل کھڑی ہوئی، یہ دیکھو چینا موٹر سائیکل کوں چا کے وینا اݙے تے، تہاکوں اݙے دا ماحول ݙکھینا، جیویں کم کار ہوسن او تہاکوں نال انشاءاللہ شیئر کریسوں۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہݨے، بڑا خاص ولاگ تھیوݨ والا انشاءاللہ۔ دکان میں آ پہنچا ہوں، یہ دیکھو ماشاءاللہ خوبصورت دکان ہے۔ میں کہ پیارا جیہاں سین گھناں ڈاکٹر دا ہی تے ولاگ دا ہی سین بݨ ویسی ٻیڑا۔ تساں بور نہ تھیوݨے، میں کوشش تاں ٻہوں کرانا انٹرٹین کرݨ واسطے ولاگ کوں۔ ایکن کوں ٹکی پوڑی گھندا نظر لڳا ودے، ولا ملیں گے اݙے، جتنی مصروفیات ہوگی تو تہاݙے نال انشاءاللہ شیئر کریں گے۔ ویور مطلب ٹکیاں ٹکیاں گھن گھدے تے ہݨ ویندے پئے سے اݙے تے برف مرف گھندے سے، تھوڑا جیہاں اتھوں دا سین ݙکھیندے تہاݙے نال۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہݨ، ونڄ ملدے تے اتھائیں۔ اتھے نے ساݙی موٹر سائیکل کھڑی ہے تے گݙیں ریڑھی دا حال زمانہ ودے تھیا ہوئے ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب حال گݙیں ریڑھی دا زمانہ ودے تھیا میں نا۔ اے ویور دیکھو برف گھنݨ آ چکے سے۔ اڳوں تاں جیویں سین بݨدے ولاگ دا انشاءاللہ تعالیٰ شیئر کریسوں، ساݙے ولاگ نال انشاءاللہ بڑے رہݨے، جڑے رہݨے۔ اتھے نے ساݙی برف ویندی پئی، ویندے تے گھر ونڄ ملدے تے۔ 2000 years later. ویور فجر فجر نال ݙیکھو سین بھرے می، ولاگ بݨائے می، ولاگ گھر کولوں سٹارٹ کیتے، گھر کولوں ولاگ سٹارٹ کر کے نا ولا ڳیاں اݙے اتے، اݙے اتے تھولا جیہاں سین مین کتنے جتنے گھن سڳدا می۔ ٹھیک ہے ویور، ہݨ مطلب ٻئی میں سوچیندا رہ ڳیاں ویور ساݙے چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے بالکل بور تھیون نہ۔ کیوں نہ تھیون؟ اساں آندے سے مونیٹائز لوکاں کوں کھلواوݨ تے ہسواوݨ واسطے آندے سے۔ کیجھے واسطے آندے سے؟ ساݙا ولاگ بݨاوݨ واسطے ساݙا ایہو ہوندے۔ ٹھیک ہے نا، اساں لوکاں کوں کھلواؤں تے ہسواؤں۔ ٹھیک ہے نا، شوق میکوں ولاگ دی کان ہے۔ ٹھیک ہے نا، وائرل جݙاں تھیسوں پئے، جݙاں اللہ پاک عزت ݙیسی پیا، اللہ دے واسطے، بندیاں دے واسطے نہیں۔ میں فجر ڳیاں، میں ہݨ جتھاں ہی وینا پہلے انہاں کولوں پچھداں، یار ولاگ بݨاواں نہ بݨاواں؟ کوئی آہدے یار ولاگ بݨا، تے کوئی آہدے کیمرے دے اڳوں نہیں آندے، تے کوئی کیویں۔ میں آکھیا اے وقت نہیں رہیا تے او وقت نہ رہسی۔ ٹھیک ہے نا ویور، میں تہاکوں میرا، میں چینل بݨائے 2 سال تھی ڳئے، 3 سال تھی ڳئے، محنت کوں چھوڑ ݙینا، میری غلطی ہے، محنت کوں چمڑیا رہواں۔ ٹھیک ہے نا، میں چینل جیسے واسطے بݨائے زندگی دا حال، مصروفیات، جیویں زندگی میری گزردی پئی، او تہاکوں حال ݙیساں۔ ٹھیک ہے نا ویور، میرا تاں مطلب اے ہے، ہݨ میں ولاگ ہی نہ چھوڑیندا۔ لوکاں دی ڳالھ نہیں، طعنے سݨݨے پوݨ، کتے جو بھونکدے رہݨ کہ ریل گݙی ٹپی ویندی رہندی ہے۔ میں ہݨ کم تاں نہ چھوڑیندا پیا۔ بس لوکاں دے قطرہ ہاں دے جھلیاں پئے ونڄن، لوکاں دیاں ڳالھیں سݨݨیاں پئے ونڄن، توں کیمرہ ایں نپی ودیں، کملا لڳسیں، ایں تھیسیں، اوں تھیسیں۔ میرے حساب دے وچ ولاگ بݨاوݨ بڑا اوکھا ہے۔ میں چوتھی پنجویں دفعہ ہݨ ولاگ بݨیندا پیاں، میرے واسطے اتنا اوکھا ہوندے، عذاب ہوندے، عذاب۔ کہیں تے کوئی بندہ الوا نہیں سڳدا، سایہ پئے ویندے۔ ہلے نویں نویں جو ہیسے نا ویور، بالکل۔ میں ہݨ مطلب میریاں ڳالھیں ہݨ بور کرائیاں پیاں تہاکوں۔ کیوں؟ بور کیوں کراں؟ ٻیٹھا ہکی جا تے ہاں۔ ٹھیک ہے نا بھائی، کوئی ایݙو جا نہ لبھدے، پچھلا ماحول ݙیکھو اے۔ اے ݙیکھو اے، سنڄ سنڄ ہے بالکل۔ اتھاں قدر خوبصورت جا ݙیکھدی پئے، میں ہک ویور ساݙے چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے بالکل بور تھیوے نا، پیاری لوکیشن، نویں لوکیشن اتے۔ ویور تہاکوں ڳالھ دا مطلب ہے، میں زندگی دا ہر حال ݙیساں، ولاگ چاہے ہوندے نا، ولاگ سارا زندگی دا میں حال ݙیساں، جیویں میرے نال زندگی گزرسی، جیویں میں ٹرساں، جیویں میں پھرساں، جیسے میں گھنساں، جیسے میں نہ گھنساں، جیویں عید گزریساں، اتھاں نال ہر شے شیئر کریساں۔ یوٹیوب چینل کیسے واسطے بݨا، اپݨی زندگی دا حال ݙیساں، کیویں میں زندگی گزریندا پیاں، دیہات دے وچ کیویں زندگی گزارݨی پوندی ہے۔ ٹھیک ہے نا، ہر شے میں تہاکوں زندگی دا حال ݙیساں، انشاءاللہ میکوں سپورٹ کرو۔ جیڑھے کتے چھوٹے موٹے بھونکدے ودن، بھونکان، بھونکن ودے پچھوں۔ تساں فل سپورٹ کرو ساکوں، اے ولاگ سپورٹ نہ کرو، اڳلے ولاگ 2 منٹاں، 3 منٹاں دا میں کوشش ایہا کرینا، کیوں کوشش کرینا، میں تے ویور ساݙے بور نہ تھیون۔ ٹھیک ہے نا، میں کوشش ایہا کرینا، ساری دماغ سوچینا، تے اے رشتہ داراں دا ہݨ نکاح، مطلب انہاں اڳے لڳا جو میں غلطی کیتی، لڳا ونڄاں، اتھاں ولاگ شلاگ بݨایا واں، ویوراں کوں بور نہ تھیوݨ ݙیواں۔ میں ہک وار بس شوق شوق دی ڳالھ ہوندی ہے۔ او وقت نہ، اے وقت نہیں تاں او وقت ہی نہ ہوسی۔ انشاءاللہ ساکوں سپورٹ کریسو۔ انشاءاللہ تہاکوں اڄ دیاں ڳالھیں اچھیاں لڳیاں ہوسن، ساݙیاں بریاں نہ لڳیاں ہوسن۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ 4-5 منٹاں دا ولاگ بݨ ڳئے، ولاگ زیادہ نہ بݨیندا۔ ویور ساکوں کمنٹ مزے مزے دی کیتے کرو، چینل کوں سبسکرائب کیتا کرو، جیڑھے چھوٹے موٹے کتے بھونکن ودے، ٹھیک ہے نا، اساں کامیابی دی سیڑھی چڑھسوں انشاءاللہ۔ انہاں کوں ݙیکھسوں، ݙکھیسوں، ݙیکھسن، اے پچھوں ایویں آکھسن ودے، انہاں دا ناں نہ چیندا۔ ٹھیک ہے نا، ولاگ شلاگ ݙیہدے رہنا، میڈیا دور ہے ویور، میں سیاݨا بندہ، تہاکوں پتہ تاں ہے۔ ٹھیک ہے نا، او ساݙے بارے ڳالھ کریندا پئے۔ ٹھیک ہے نا ویور، تے انشاءاللہ تہاکوں اڄ اچھا لڳے، چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑنا۔ ولا ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ، دعائیں اجازت رکھیا کرو۔ خدا حافظ، زندگی دو خیر ہووے 24 گھنٹے۔